حيدر جي دل جو جاني، جيڪو سرور جو آساني. حيدر نعرو نه هڻندو پيو پڙهندو. نعري حيدري. سرور جو آساني، حيدر جي دل جو جاني، جيڪو سرور جو آساني. حيدر جي دل جو جان. ماهه رمضان مديني يثرب ۾، گهر زهرا جي حسن لڄ آيو، حسن لڄ آيو. نعري حيدري. 15 رمضان، جناب سيده جي جهولي ۾ وارث قرآن. لفظن تي غور هجي. 15 رمضان، جناب سيده جي جهولي ۾ وارث قرآن. سبحان الله. تڏهن ته ٿي ويو آ ملا پريشان. جيڪي مجلس ٻڌندا. سبحان الله. امام حسن مجتبيٰ بي بي جي جهولي ۾ ڳالهائيندي. سبحان الله. سيده چيو، حسن بچڙا، مان محسوس ڪيان پئي ڪجهه ڳالهائڻ چاهيو. ها اما، مان ڪجهه چوڻ چاهيان ٿو. بسم الله، منهنجا لال، ڇا ٿا چوڻ چاهيو؟ يا جناب سيده جي جهوليءَ ۾ مولا حسن مجتبيٰ فرمائيندا، اما، نانا جي دشمن ۾ مچي وئي. سبحان الله. چل قسم ساحل دشمن کي مان لکڻ نه ڏيندس بلڪل. سبحان الله. ۾ مچي وئي يا هلچل، قسم ملي ڪري، ملي ڪري، حيدري دشمن ۾ مچي وئي يا هلچل، قسم ساحل دشمن کي مان لکڻ نه ڏيندس بلڪل. زهرا جو ضامن کيرا، شبير به منهنجو ويرا. زهرا جو ضامن کيرا، شبير به منهنجو وير. وڃي ڪوئي ٻڌائي دشمن کي، گهر زهرا جي حسن لڄ آيو. جي خاطر قصيدو پڙهيم. سبحان الله. رمضان، 15 رمضان تي مولا جي ولادت. 14 رمضان، سائين بچل شاهه پنهنجي گهر ۾ آرام پذير. سائين جي گهر ۾ 15 رمضان جشن مولا حسن مجتبيٰ جو. 14 رمضان، سائين آرام پذير. سائين جي خواب ۾ مولا حسن مجتبيٰ آيا. آمين. سبحان الله. جو نالو آيو. باواز بلند صلوات. اللهم صل على محمد وآل محمد. بچل شاهه، سڀاڻي منهنجو جشن آهي توهان جي گهر ۾. ها مولا، توهان جو جشن رکيو آهي 15 رمضان. مولا فرمائيندا، بچل شاهه، ڪهڙا ڪهڙا ذاڪر پڙهندا؟ سائين ضمير شيخ. سبحان الله. اسان جي حيدرآباد جا ٻيا ذاڪرين. سبحان الله. مولا فرمائيندا، اگر سڀاڻي توهان جي گهر ۾ جشن، مان حسن مجتبيٰ پڙهان، مان پڙهان. سائين چوندا، مولا، منهنجا اهڙا ڀاڳ ته توهان منهنجي گهر ۾ پڙهو. مولا فرمائيندا، اعلان، سڀاڻي تنهنجي گهر ۾ جشن، مان حسن مجتبيٰ پڙهندس. 15 رمضان، جشن جو اهتمام. مولا منبر تي تشريف فرما. سڀ عزادار ماتمي مولا جي سامهون ائين ويٺا آهن. مولا توهان کي حياتي عطا فرمائي. مولا هڪڙي هڪڙي عزادار جي اکين ۾ اکيون وجهي، مولا حسن مجتبيٰ سڀني مومنن کي چون پيا، ماتمي منهنجي ڀاءُ جا، نوڪر منهنجي ماءُ جا، ٻڌي قصيدا محفل ۾ هيا نعرا علي مولا. حيدري. حسن مجتبيٰ هڪڙي هڪڙي مومن کي چون پيا، مان ماتمي منهنجي ڀاءُ جا، نوڪر منهنجي ماءُ جا، جنهن ٻڌي قصيدا محفل ۾ هيا نعرا علي مولا جا. هڪ هڪ جي جنت جو آ ضامن هي فرزند زهرا. هڪ هڪ جي جنت جو آ ضامن هي فرزند زهرا. توهان سڀني جا ڏک ضمير لاهڻ لاءِ هن محفل ۾ حسن لڄ آيو. نعري حيدري. زنداباد. سيدا زنداباد. توهان جي معرفت ۾ اضافو.